السلام عليڪم پيارا دوستو، اميد آهي ته اوهان سڀ خيريت سان هوندا. دوستو اڄوڪي هن وڊيو ۾ اسان انگريزيء جا 55 الفاظ سکنداسين، 55 English Words، ۽ اوهان اسان جي وڊيو پهرين چڪر ڏسي رهيا آهيو ته چينل کي سبسڪرائيب ڪندا، ان سان گڏ گهنٽي جي بٽڻ کي به دٻائيندا جيئن اسان جي هر نئين وڊيو جي نوٽيفڪيشن اوهان کي ملندي رهي. اچو ته وڊيو کي اسٽارٽ ڪيون. برائٽلي، روشني سان، برائٽلي، روشني سان، ڪلائوڊ ليس، بغير ڪڪر يا جهڙ، ڪلائوڊ ليس، بغير ڪڪر يا جهڙ، ايگزيڪٽ، پورو يا مڪمل، ايگزيڪٽ، پورو يا مڪمل، ڊگري، درجو يا مقدار، ڊگري، درجو يا مقدار، پارٽيڪيولر، خاص يا اهم، پارٽيڪيولر، خاص يا اهم، ٿرمو، گرمائش، ٿرمو، گرمائش، ميئر، ماپڻ، ميئر، ماپڻ، انوينٽ، ايجاد ڪرڻ، انوينٽ، ايجاد ڪرڻ، سائنٽسٽ، سائنسدان، سائنٽسٽ، سائنسدان، ڪين، شوقين، ڪين، شوقين، ڪيئرفلي، هوشياري سان، ڪيئرفلي، هوشياري سان، ڊسڪوري، دريافت، ڊسڪوري، دريافت، ايڪسپريمينٽ، تجربو، ايڪسپريمينٽ، تجربو، هولو، خالي، هولو، خالي، لڪوئڊ، پاڻياٺ، لڪوئڊ، پاڻياٺ، مرڪري، پارو، مرڪري، پارو، سيلڊ، مهر لڳل، سيلڊ، مهر لڳل، اٽيچ، ملائڻ يا شامل ڪرڻ، اٽيچ، ملائڻ يا شامل ڪرڻ، ايڪسپينڊ، وڌائڻ يا وڏو ڪرڻ، ايڪسپينڊ، وڌائڻ يا وڏو ڪرڻ، ٽيمپريچر، گرمي سردي جي ڪيفيت، ٽيمپريچر، گرمي يا سردي جي ڪيفيت، انٽريسٽ، دلچسپي هئڻ، انٽريسٽ، دلچسپي هئڻ، فائونڊر، باني يا بنياد وجهندڙ، فائونڊر، باني يا بنياد وجهندڙ، امپائر، سلطنت يا بادشاهت، امپائر، سلطنت يا بادشاهت، سيريسلي، سنجيدگي سان، سيريسلي، سنجيدگي سان، سمن، طلب ڪرڻ، سمن، طلب ڪرڻ، ڪورٽ، عدالت يا درٻار، ڪورٽ، عدالت يا درٻار، ايگزامائن، چڪاس ڪرڻ، ايگزامائن، چڪاس ڪرڻ، سگيسٽ، صلاح ڏيڻ، سگيسٽ، صلاح ڏيڻ، ميڊيسن، دوا، ميڊيسن، دوا، ڪيور، علاج ڪرڻ، ڪيور، علاج ڪرڻ، النيس، بيماري، النيس، بيماري، ڊيٽريوريٽ، خراب ٿيڻ، ڊيٽريوريٽ، خراب ٿيڻ، رڪوري، صحتيابي، رڪوري، صحتيابي، ايڪسٽريملي، انتهائي طور تي، ايڪسٽريملي، انتهائي طور تي، وريڊ، پريشان يا فڪرمند، وريڊ، پريشان يا فڪرمند، گيدر، گڏ ٿيڻ يا ڪرڻ، گيدر، گڏ ٿيڻ يا ڪرڻ، ڪوارٽير، درٻاري، ڪوارٽير، درٻاري، ريميڊي، دوا دارون، ريميڊي، دوا دارون، سينٽ، بزرگ، سينٽ، بزرگ، سيڪريفائس، قربان ڪرڻ، سيڪريفائس، قربان ڪرڻ، ڊيئرسٽ، پياري ۾ پيارو، ڊيئرسٽ، پياري ۾ پيارو، پريشس، قيمتي، پريشس، قيمتي، ريسولو، حل ڪرڻ، ريسولو، حل ڪرڻ، اولڊين، قديم، اولڊين، قديم، انوينشن، ايجاد، انوينشن، ايجاد، ماڊرن، جديد، ماڊرن، جديد، موومينٽ، چرپر يا حرڪت، موومينٽ، چرپر يا حرڪت، ٽيل، ٻڌائڻ، ٽيل، ٻڌائڻ، ايگپٽ، مصر ملڪ جو نالو، ايگپٽ، مصر ملڪ جو نالو، ايگپٽين، مصر جا رهاڪو، ايگپٽين، مصر جا رهاڪو، فارم، صورت، فارم، صورت، سن ڊائل، سج گهڙي، سن ڊائل، سج گهڙي، سمپلي، عام طور تي، سمپلي، عام طور تي، اسٽڪ، لٺ، اسٽڪ، لٺ، اپرائيٽ، اڀو يا عمودي، اپرائيٽ، اڀو يا عمودي. دوستو اڄوڪا 55 انگلش ورڊس پورا ٿيا. خدا حافظ.